أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كەينى يېرىدىن باشلايمىز. بولسىمۇ، الكليات الخمس التي أوجب الشرع حفظها دەيدۇ. بەش كۈللىيە دەيدۇ. قەتئىي تاڭدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا. ئۇ بەش كۈللىيىنىچۇ ساقلاشنى تاڭدى. شەرئۇ دېگەنى، يەنى ساھىبۇ شەرئى. كىم؟ ئاللا دېمەكچى-دە. شەرىئەت ئۇ بەش كۈللىيىنىچۇ ساقلاشنى تاڭدىكى مەجبۇر بېكىتتى. ئەۋجەبە دېگەن بېكىتتى. ئۇنداق قىلماي ئامال يوق، ساقلىماي ئامال يوق. بەش كۈللىيەلىك مەنتىقتىكى كۈللىياتۇل خەمسە ئەمەس، جىنس پەسلى، ئەرز ئامدىن ئىبارەت ئۇ ئەمەس. بۇ بولسىمۇ نەپسنى ساقلاش، دىننى ساقلاش، ئىرزنى ساقلاش، مالنى ساقلاش دېگەندەك، ئەقىلنى ساقلاش دېگەندەك بۇ شۇ تۆۋەندە دەيدۇ. بۇ كۈللىيە، بۇ بەش كۈللىيە دەيدۇ. قال الناظم رحمه الله: وحفظ دين ثم مال نسب، ومثلها عقل وعرض قد وجب دەيدۇ. بىرىنچى، دىننى ساقلاش. بۇمۇ بەش كۈللىيىنىڭ بىرسى. دىننى ساقلاش. بۇ دىننى دەپ، مەسىلەن، شېھىت بولۇپ كەتسەك، بىزنىڭ قارشى سەپتىكىلەر بىلەن كۈرەش قىلىپ ئۆلۈپ كەتسەك، شېھىت بولىمىز-دە، مەسىلەن. دىنىمىزنى ساقلاش. بۇ ماڭ ساقلاش، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قەتئىي بېكىتكەن ۋاجىبات بەش كۈللىيەنىڭ بىرسى. دىننى ساقلاش. ئانىڭدىن كېيىن نەپسنى ساقلاش. ئۆزىمىزنىڭ نەپسى، ئۆزىمىزنىڭ ئائىلە بالا-ۋاقىلىرىنىڭ نەپسى، نەپسنى ساقلاش. مالنى ساقلاش. ئۈچ. نەسەبنى ساقلاش. تۆت. ۋە ئۇنىڭغا ئوخشاشتۇر ئەقىلنى ساقلاش. بەش. ۋە ئىردۇن. ۋە ئابرۇينى ساقلاش. ۋە ئۇنىڭغا ئوخشاشتۇر ئەقىل ۋە ئىرد قەت چوقۇم بۇ ۋاجىپ بولدى دەيدۇ. دىننى ساقلاش چوقۇم ۋاجىپ بولدى. قەد ۋەجەبە پېئىل ئەڭ ئاخىرقى كەپتە چوقۇم ۋاجىپ بولدى. دىننى ساقلاش. ئانىڭدىن كېيىن نەپسنى ساقلاش. مالنى ساقلاش، نەسەبنى ساقلاش. ۋە ئۇنىڭغا ئوخشاش ئەقىل ۋە ئىرزمۇ شۇنداق ھەممىسى ۋاجىپ بولدى دەيدۇ. ئالتە چىقار-دە مانىڭدا. بەزى ئالتە دېگەنلەر باركەن، بەزى بەش دېگەنلەر باركەن بۇنى. لقد أوجب الشارع على كل إنسان المحافظة على خمسة أمور، والتي تسمى بالكليات الخمس، وقيل ست، وإنما سميت بالكليات لأنه يتفرع عليها أحكام كثيرة، ولأنها وجبت في كل ملة. ئەلبەتتە، بېكىتتى شارىئە تائالا ھەرقانداق ئىنسانغىچۇ بۇ بەش نەرسىنىڭ ئۆزىنى ئاسراشقا، مۇشۇنى مۇھاپىزەت قىلىپ قوغداشقا، قوغداشنى ياكى بېكىتتى. بۇنى بەش كۈللىي دەپ ئاتىلىدۇ دەيدۇ. ۋە دېيىلىپتۇ، ئالتىمۇ دېيىلىپتۇ دەيدۇ. بەيتتە كەلگەندەك ئالتە دېيىلىپتۇ. ئەمما بۇنى كۈللىيات بىلەن ئاتالدى. نېمە ئۈچۈن دېگەندە، بۇ كۈللىيات قارىتا كۆپ مەسىلىلەر شاخارىدى-دە. بۇ ئانا مەسىلىلەر، بۇ ئاساس كۈللىي مەسىلىلەر. بۇنىڭ قارىتا باشقا كۆپ مەسىلىلەر شاخارىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنى كۈللىي دەپ ئاتالدى دەيدۇ. ۋە چوقۇم بۇ، ۋە چۈنكى بۇ بەش كۈللىي ۋاجىپ بولغان ھەرقانداق مىللەتتە بار. ھەرقانداق مىللەتكە ۋاجىپ بۇ دەيدۇ. ھەرقانداق مىللەت ئۆزىنىڭكى، مەسىلەن، دىننى قوغداش، نەپسىنى قوغداش، مال، نەسىبى، ئەقلى، ئابرۇيى قوغداش ھەرقانداق مىللەتكە ۋاجىپ بولدى بۇ. كۈللىي دەپ ئاتىلىشىمۇ شۇ دەيدۇ. ھەممە مىللەتتە بولغاچقا. والكليات الست هي الدين والنفس والمال والنسب والعقل والعرض. بۇنى قارىتا، ئالتە كۈللىي دېگەن بوپتۇ. ئالتە دېگەنلەرنىڭ بىرسى دىن، ئىككىنچى نەپس، ئۈچىنچى مال، تۆتىنچى نەسەب، بەشىنچى ئەقىل، ئالتىنچى ئىرد، ئابرۇي دەيدۇ. ئۆز ئابرۇيى. صيانته عن الكفر. صيانته عن الكفر وانتهاك حرمة المحرمات، كأن يفعل المحرمات غير مبال بحرمتها، وانتهاك وجوب الواجبات، كأن يترك الواجبات غير مبال بوجوبها، ولحفظ الدين شرع القتال. بىرىنچى، دىن. نەدە قالدۇق يا؟ أولا الدين. الدين هو ما شرعه الله لعباده من الأحكام، والمراد بحفظه صيانته عن الكفر، ھە؟ صيانته عن الكفر. مانا ئوقۇماي قاپتۇق. بىرىنچى، دىن. دىن ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆزىنىڭ بەندىلىرىگە ئەھكامدىن ئىبارەت بېكىتكەن نەرسىنىڭ ئۆزى دىن شۇ. مەقسەت ئۇ دىننى ئاسراش بىلەن بولغان مەقسەت، المراد بحفظه صيانته عن الكفر وانتهاك حرمة المحرمات. مەقسەت ئۇ دىننى مۇھاپىزەت قىلىش بىلەن بولغان مەقسەت ئۇ دىننى قوغداشتۇر. كاپىرلىق، كۇپۇردىن قوغداش. ۋە مۇھەررەماتنى، وانتهاك حرمة المحرمات. مۇھەررەم بولغان، باشقىلار ئۇنى قول تەگكۈزۈش ھارام، تىل تەگكۈزۈش ھارام. مانداق، مۇشۇ مۇھەررەماتنىڭ ھۆرمىتىنىڭ دەپسەندە بولۇپ كېتىشتىن ساقلاش دېمەكچى دەيدۇ. ئۇ دىننى ساقلاش بىلەن بولغان مەقسەت، ئۇ دىننى ساقلاشتۇر كۇپۇردىن ۋە ئۇنى مۇھەررەم، ئۇنىڭغا تىل تەگكۈزۈش ھارام، ئۇ قىلىش ھارام بولغان، مۇھەررەم بولغان، مەسىلەن، ئاچا-سىڭىللىرىمىز، ئانىلىرىمىز، بۇلارنىڭ ھۆرمىتىنىچۇ دەپسەندە قىلىشتىن نېمە قىلىش، ساقلاش دېمەكچى دەيدۇ. شۇنىڭغا ئوخشاشكى قىلغاي ئۇ بىر مۇھەررەماتنى، شۇنىڭغا ئوخشاش قىلغاي مۇھەررەماتنىچۇ پەرۋا قىلماستىن، ئۇنىڭكى ھاراملىقىغىچۇ پەرۋا قىلماستىن بىر مۇھەررەم ئىشلارنى قىلغانغا ئوخشاش. وانتهاك وجوب الواجبات. ئۇ ۋاجىپلارنىڭكى ۋۇجۇب ئىكەنلىكىنى دەپسەندە قىلغانغا ئوخشاش. ما يەردە ئۆزرە. وانتهاك حرمة المحرمات. ھارام قىلىنغان ئىشلارنىڭ ھۆرمىتىنى، ھارام قىلىنغان دېگەن گەپنىڭ ئۆزىنىڭ ھۆرمىتىنى دەپسەندە قىلغانغا ئوخشاش. مەسىلەن، شۇنىڭغا ئوخشاشكى، قىلغاي ئۇ ئادەم مۇھەررەمات، ھارام قىلىنغان ئىشنى قىلغاي، پەرۋا قىلماستىن ئۇنىڭ ھارام ئىكەنلىكى ئۈچۈن، ھارام دېگەن نېمە دېگەن گەپ، ۋەلئىيازۇبىللا، قانداق گەپ بۇ دەپ، ئۇنىڭغا سەل قاراپ، ئىستىخپاپ بىلەن يەڭگىل قاراپ ياكى، ۋەلئىيازۇبىللا. ئۇ ھارام قىلىنغان نەرسىنىڭ ھاراملىقىغا پەرۋا قىلماستىن بىر ھارام ئىشلارنى قىلغانغا ئوخشاش دەيدۇ. بۇنداق، بۇنىڭدىن قانداق قىلىش؟ مۇشۇنداق ئىشلارنى قىلغانغا ئوخشاش. بۇنىڭدىن ساقلىنىش دېمەكچى دەيدۇ. ھىفزۇددىن دېگەن مەقسەت ئاشۇ دەيدۇ. ۋاجىباتلارنىڭكى ۋۇجۇب ئىكەنلىكىنى دەپسەندە قىلغانغا ئوخشاش. ۋاجىپ ئىكەنلىكىنى ئادا قىلىشتىن، ئۇنىڭ ۋاجىپلىقىنى ۋاجىپلىقىغا ئورنىدا قويماي، ئۇنىڭغا سەل قاراپ، ئۇنىڭغىچۇ ۋاجىباتلارنىڭكى ۋۇجۇبلىرىنى دەپسەندە قىلغانغا ئوخشاش. ئۇنى ئادا قىلماپتۇ، ئۇنىڭغا رىئايە قىلماپتۇ. شۇنىڭغا ئوخشاشكى، كأن يترك الواجبات غير مبال بوجوبها. شۇنىڭ تەرك ئېتىپتۇ ۋاجىباتلارنى پەرۋا قىلماستىن، ئۇنىڭ ۋاجىپ ئىكەنلىكىگە پەرۋا قىلماستىن، ۋاجىپلارنى تەرك ئېتكەنگە ئوخشاش. مۇشۇنىڭغا ئوخشاش مۇھەررەماتلارنى نېمە قىلغانلىق، مۇھەررەماتلارنىڭ ھۆرمىتىنى دەپسەندە قىلىشتىن ساقلاش دېمەكچى دېدى. ھىفزۇددىن بولغان مەقسەت. ۋە دىننى قوغداش ئۈچۈن نېمە بار؟ بۇ ئۇنىڭ بىلەن، مەسىلەن، قارشى ئۇنىڭغا تاجاۋۇز قىلغان بولسا، بىر كۇش، بىر ئادەم، بىردە بىر ئۇنىڭغىچۇ قارا قول، مۇنداقچە ئېيتقاندا، بىزنىڭ دىنىمىز ئۈچۈن تىل تەگكۈزۈپ، ئۇنىڭغا زورلۇق بولغان بولسا، شرع القتال. ولحفظ الدين أو شرع القتال. ئۇنىڭ بىلەن ئۇرۇش يولغا قويۇلدى. ياكى شرع القتال. ئۇرۇش يوللۇق ئۇنىڭ بىلەن. تىغمۇ تىغ تۇرۇپ، جان تىكىپ ئېلىش يوللۇق دەيدۇ. ولحفظ الدين شرع القتال. ياكى ولحفظ الدين شرع القتال. ھە، شرع القتال دېسە ياخشىكەن. دىننى قوغداش ئۈچۈن ئۇنىڭ جان تىكىپ ئېلىشىش يوللۇق ئۇنىڭغا دەيدۇ. ثانيا، النفس، أي نفس بشرية، ذكرا أو أنثى، كبيرا أو صغيرا، عاقلا أو غير عاقل، ولحفظ النفس شرع القصاص. ئىككىنچى، نەپس. نەپس دېگەن ئىنسانىيەتنىڭ نەپسى. ئەركەك بولسۇن، يەنى قىز ئوغۇل بولسۇن، چوڭ كىچىك بولسۇن، ئەقىلسىز بولسۇن، ئەقىلسىز بولمىسۇن. دېمەك، بۇ نەپسنى قوغداش ئۈچۈن بۇ قىساس يوللۇق ئۇنىڭغا. ئۈچىنچى، ثالثا المال، وهو كل ما يحل تملكه شرعا، ولحفظه شرع حد السرقة. ئۈچىنچى، مالنى قوغداش. مال دېگەنچۇ، ھەر قانداق نەرسىكى ئۇنىڭغا شەرئەن ئۇنىڭغا ئىگە بولۇش ھالال بولغان نەرسە. مال دېگەن ئۆزى دەيدۇ. شەرئەن ئۇنىڭغىچۇ ئىگە بولۇش ھالال بولغان نەرسە. مال دېگەنلىكنىڭ ئۆزى. بۇنىڭ قوغداش ئۈچۈن، يەنىچۇ، ئۇنىڭغا ئوغرىلىق ھەددىنىڭكى، ئۇنىڭ جازاسىنىڭ نېمىسى بار؟ ولحفظه شرع حد السرقة بولسۇن مەيلى ياكى. ئۇ مالنى ساقلاش ئۈچۈن يولغا قويۇلدى. حد السرقة، ئوغرىلىقنىڭ جازاسى يولغا قويۇلدى. ياكى شرع حد السرقة بولسۇن مەيلى ياكى مالنى ساقلاش ئۈچۈن ئوغرىلىقنىڭ جازاسىنىچۇ يولغا قويۇش بار دېگەندەك. رابعا النسب والمراد به الارتباط الذي يكون بين الوالد وولده ولحفظه شرع حد الزنا. تۆتىنچى، نەسەب. بۇ بەش كۈللىيەنىڭ تۆتىنچىسى نەسەب. مەقسەت ئۇنىڭ ئاتا-بالا ئارىلىقىدىكى باغلىنىش. بۇنى، بۇ نەسەبنى ساقلاش ئۈچۈنچۇ زىنانىڭ جازاسىنى قوللىنىش بار. زىنانىڭ ھەددىنىچۇ ئۇنى ئىشقا سېلىش بار. بەشىنچى، العقل وهو مناط التكليف ولحفظه شرع حد شرب الخمر. ولحفظه شرع حد شرب الخمر والدية لمن أذهبه بجناية. بەشىنچى، ئەقىلنى قوغداش. بۇ ئەقىل بولسا تەكلىپنىڭكى نېمىسى، ئۆلچىمى، تەكلىپنىڭكىچۇ ئايلانمىسى، مەنات. بۇ ئەقىلنى قوغداش ئۈچۈنچۇ ھاراق ئىچكەنلەرنىڭ جازاسىغىچۇ بىر نېمە بار، شەرئىي بار. ھاراق ئىچكەنلەرنىڭ جازاسى ئۈچۈن ياكى ولحفظه شرع حد شرب الخمر. ئۇ ئەقىلنى قوغداش ئۈچۈن يول قويۇلدى. ھاراقكەشلەرگە جازا بېرىشنى يول قويۇلدى. ۋە دىيەتنى يول قويۇلدى. نېمىگە؟ بىر، مەسىلەن، بىر جىنايەت سادىر قىلغان ئادەمگە نىسبەتەن، ئۇ، مەسىلەن، ئۇ ئەقىلنى كەتكۈزۈپ قويغان ئادەم ئۈچۈن، بىر جىنايەتلەرنى كەتكۈزۈپ قويغان ئادەم ئۈچۈنچۇ دىيەت قانداق قىلىندى؟ يول قويۇلدى. سادىسەن، بۇ ھېلىقى كۈللىياتۇل خەمسە ئەمەس، ئالتە دېگەنلەرنى قارىشى ئىكەن بۇ. ئالتىنچى، العرض والمراد به موضع المدح والذم من الإنسان ولحفظه شرع حد القذف. يۈز ئابرۇينى قوغداش. مەقسەت ئۇ ئابرۇي بىلەن ماختايدىغان ئورۇن ياكى ئىنسانلاردىنچۇ ئابرۇي دېگەنلىكنىڭ ئۆزى، يا ماختىلىشقا لايىق ئورۇنلار ياكى ئۇنىچۇ ئەيىبلەپ سۆكۈلۈشكە لايىق، ئەيىبلىنىشكە لايىق ئورۇنلار. ئابرۇي دېگەن گەپ ئادەمگە تىل تەگكۈزۈش، مەسىلەن، ئابرۇيغا تىل تەگكۈزۈش، ئۇنىڭ سۈمئىتىغا، جامائەتچىلىك ئارىسىدىكى ئورنىغا، بۇنىڭ ھەممىسى نېمە؟ ئىرد ئورنى، مەسىلەن، ئۇ ئادەمنىڭ شەنى شەۋكىتى ھەممىسى ئىرد. مەقسەت بۇ ئىرد بىلەن مەدھى ئىنساندىن بولغان ماختاش ۋە سۆكۈش، مۇشۇنىڭ ئورنى مەقسەت. مۇندىن بىر نېمە، بىر يېرىنى سۇندۇرۇپ، بىرنى ئاجرىتىۋېتىپ، بۇ قىلىش ئەمەس. مۇجەررەد تىل تەگكۈزگەنلىكنىڭ ئۆزى، ئاشۇنىڭ ئۆزى بىر جىنايەت دەيدۇ. ئۇ ئابرۇينى قوغداش ئۈچۈن يول قويۇلدى نېمىنى؟ ھەددۇل قەزف، بۆھتاننىڭكى، يەنى 80 قامچا. بۇنى قامچىلاش، بۇنى يول قويۇلدى دەيدۇ. خوش، وآخر دعوانا الحمد لله رب العالمين.